اے ٹرپ مارا اسپانسر کتا المکہ ریسٹورنٹ تربت اینڈ سچکان انٹرپرائز ڈیولپر۔ جالے کاڑا چمشانکے لوٹیت۔ درستاں چہ پیسرا شما الطاف صاحب ءِ گپاں گوشدارے، رندا منی۔ الطاف صاحب مئے گوما گون انت گوں، نشتہ ہوشاپا۔ الطاف صاحب ءَ ما جست کنیں کہ اے سفر ءَ رنگ کیل ءَ چون لگت ترا 3 گھنٹہ ءَ؟ ہاں سر، سفر باز وش بوتہ، باز زبردست۔ سفر ءِ توکا ضرور بیت، کمی گیشی بیت، بلے اے جاگہ ویو اتکا، ما جاگہ گندگا ایں، باز زبردست، باز۔ ما درستیں سنگتاں گوشاں، کم از کم ادا یک برے ہر کس بیت۔ لازم۔ زندگی ءِ توکا یک برے اے جاگہ بگندیت۔ باز زبردستیں جاگہ، مہربانی۔ کرنے بی ما وتی شوہاز ءَ در اتکگاں۔ منا سما بی ما انگہ وتا نہ رستگاں۔ اے شوک ءُ زیبائیں جاہ دیدگانی سارتی ایں منی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنتیں وا۔ شوشن کشمیر۔ یاسر بھائی، آپ کا سفر کیسا رہا؟ یار، یہ پہلا میرا ایکسپیرینس تھا اور بیسٹ ایکسپیرینس تھا۔ کوئٹہ سے سفر شروع کیا، اسلام آباد، اسلام آباد سے ہم لوگ آئے شاردہ اور ڈانی واٹر فال، پھر اس کے بعد کیل، ابھی ارنگ کیل۔ تو ابھی انشاءاللہ آج ہم لوگ اپنا اگلا سفر شروع کریں گے اور بہت مزہ آ رہا ہے، اچھا موسم ہے، ہلکی بارش بھی ہوئی ہے اور بہت مزہ آ رہا ہے، زبردست۔ VVIP ٹور ہے ہمارا، اور جتنے بھی ہمارے یار دوست ہمارے ساتھ آئے ہوئے ہیں، سب بہت بھائیوں کی طرح ہے، بالکل۔ Thank you so much. فیضان بھائی، آپ کا سفر کیسا رہا؟ بہت مزہ آیا۔ اسلام آباد سے ہم یہاں ہیں شاردہ، اور بہت مزہ آ رہا ہے۔ بلوچ بھائی ہمارے ساتھ ہیں، بہت اچھے ہیں تربت کے، بہت زبردست، بہت مزہ آ رہا ہے۔ اور آگے بھی ہمارا ٹور ہے، انشاءاللہ بہت مزہ آئے گا۔ Thank you so much. اے کہ ہستیں ہوٹلے، ادے ہوٹل داریگاں۔ ما نی ہمدا دار والا ہوٹلیا داشتا۔ ادا چہ روئے کمرہ کاینت۔ اے کمرہ آناں یکے، دو، سئے، چار۔ ایشیا گیلری ہم پہ۔ ادا چہ رویں گیلری ءَ پدا۔ واب آں۔ اے مئے کھڑکی ایں ہو۔ ادا واب آں مئے مردم۔ اے جاہ ءِ نامی اڑنگ کیل۔ اے زمین ءِ مالک یکے بیتہ 200 سال ءَ پیسر۔ آ چہ کاگان ءَ اتکگ ءُ ادا آباد بیتگاں۔ اے زمین کہ استیں اشانی بن پیرکیاں۔ وہدے تو شاردہ ءَ چہ کائے، گڑا جہلا ترا کوہے دیما کئے۔ ٹور گائیڈ ترا گوشی کہ 3 گھنٹہ ءَ ما ادا سر بیں کوہ ءِ سرا، بلے آئی واسطہ پونز ءِ سرا ساہ بکش ئے اور دپ ءِ سرا ہچو ساہ مکش ئے، گونڈیں قدم بزیر ئے، چیا کہ اے سک باز برز ایں۔ وہدے کہ تو کوہ ءِ سرا کائے، پدا یک زمینے، پلینیں زمینے۔ پدا آئی ءِ چپ ءُ چاگردا کوہاں، کوہانی دیما سنوبر ءِ درچکاں۔ پدا ادے سانگ ءُ سور، سالونک بس یک لوگے بہ بندی۔ بانور ءِ پت ءُ مات آئی ءَ پلنگے دیاں۔ بانور ءِ دزگوار آئی ءَ تہنا گفٹ دیاں، یا کہ پیالہ سٹے، ڈنر سٹے، جوسرے، ہرچی آئی ءِ گنجائش بی۔ دگہ گپے ہم ہستیں، لہتے مردم کمپنی گوما کئیتیں ٹور جاں۔ کمپنی گوما وہدے کہتے ہیں، درائیں ذمہ داری ہما کمپنی سرا آیاں نا۔ یا کہ عام مردمی کہتے ہیں، ادا یا کمرے بک کن، مختلف رینٹ توکا ترا دست کپاں۔ 10,000، 8,000، 7,000۔ نی ایشی ءِ کہ استیں یک رومی ءِ رینٹ ہمے حساب ءَ ایں۔ درد پرکاں زہیر ءِ نلاہگئیں، درائیں شپ گوں تئی کنجلاہگئیں۔ ماہکان ءَ بشنزاں نود من پہ تو دوبر بیایاں۔ ماہکان ءَ بشنزاں نود من پہ تو دوبر بیایاں۔ اے روچ کدی کٹی ما ساہگاں جستایاں۔ درتکگے کمان تیرا بیا، پل ءُ کلمپر ءُ ہیرا بیا، مل ءُ مل چہ دیرا بیا، اگاں تو کائے باریں کشمیرا بیا۔ اے ہم یک فیملی دوشی جالا بیتگ مئے ہوٹل ءَ۔ اے نی روگایاں۔ اے رونتیں تقریباً اودا ایر کایاں، ایشاں 3 گھنٹہ لگی۔ ٹیم ءَ شمارا گوشاں چیچکیں۔ ٹیم انی تقریباً 8:08 ایں۔ 3 گھنٹہ، 9، 10، 11، یا تو 10:30 ءَ سر باں یا تو 11 ءَ۔ ایشانی جاگہ بچار چون ڈولداراں، چو شوق بنائینتگاں۔ اگاں کیچ ءِ گپا بزیرے، کیچ ءِ توکا ہم شوقیں پوائنٹ ہستیں۔ اودا تو ہمے ٹورزم ءَ بڑائینت کت کنے، اودا شریں وڑے ءَ کار کت کنے۔ ما نلی ءَ شتگاں، نلی ءِ کار کنگ لوٹی، آئی ءِ راہ بنائینگ لوٹاں کہ ٹورسٹانی واسطہ یک شوقیں پوائنٹے۔ ما ملا ڈاٹ ءَ شتگاں، ما چرتا آئی راہ کاری نئیں۔ دگہ لہتے جاگہ ما دیستگاں، اودے نشتگاں، چپی ءُ راستی گوشنت، لہتے ساد ءِ کنڈگ، چوناہا کہ ساد ءِ سرا سر کپاں، برے برے چادر زیراں، بچک سر کپاں۔ باید اے وڑیں جاگہاں کمو سرکار توجہ بداں۔ اے سکیں شوقیں زیبائیں جاگہ اں، اگاں نہ اے ٹورسٹ واسطہ اے پوائنٹ جوڑ کنگ باں یا ساد ءِ کنڈگ ءَ سیڑھی جنگ بی یا کہ نلی ءِ راہ شر کنگ بی، اود گاڑی شت بکن، فیملی شت بکن، چیکہ آ کوہ، کوہ سرا آپ ریچی۔ ہورانی ٹیمبا آئی ءِ کہ استیں ندارگ زبردست ایں۔ مرچی ما ہچو دور ءَ کائیں، کشمیر ءَ اتکگیں، گردیں، حالانکہ بلوچستان ءِ توکا ہم شوقیں جاگہ استیں۔ بس ڈالچاراں، من نزاناں چیا۔ الم تئی جینز درتا ءُ تئی بوٹ ٹونگاں ءُ بگندے چلاں ہم۔ اے بوٹ، اے جینز، اے وڑیں ہزار قربان پہ اے سفر ءِ واسطہ۔ اس بچے کا عمر کتنا ہوگا؟ گھوڑا ءِ کہ استے قیمت 2 لاکھ ایں۔ کجیں چوک؟ ایشی ءِ 40,000 روپی۔ اے اگاں تربت ءِ توکا بیتے اے چوکلو۔ من کیش زرتگ، کیش 40,000 ءَ۔ چاروں آ جاؤ، چاروں۔ آ جاؤ، چاروں آ جاؤ۔ اس کو بھی بلانا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بیا۔ بیا۔ آپ کا نام کیا ہے؟ حفصہ۔ حفصہ۔ آپ کا نام کیا ہے؟ مسکان۔ مسکان، ماشاءاللہ۔ آپ کا نام کیا ہے؟ مریم۔ مریم، ماشاءاللہ۔ آپ کا نام کیا ہے؟ سبطین۔ سبطین۔ یہ یہ کپڑے کا نام کیا ہے؟ ایک منٹ، میں اس کو صحیح کرتا ہوں۔ یہ کپڑے کا نام کیا ہے؟ کشمیری کپڑا ہے۔ نام کیا ہے اس کا؟ ہاں، نام کیا ہے؟ نہیں جانتے؟ کشمیر ءِ کیوٹسٹ گونڈل منا گونا، ایسا کرو سب۔ وہ کہاں گیا؟ چھپ گیا ہے۔ یکی ٹپتا، ایسا کرو۔ اے ویڈیو ءَ چہ بعد بگندے کسے مردم تنقید کن، گوشی تو زر دئیگا ئے، زراں پیش دارگا ئے۔ منی نیت آ نہ ایں، ما انسانیت پیش دارگا آں۔ لہتے گوشی کہ زراں پیش مدار، ثواب نرسی، ما ثواب نہ لوٹاں۔ ما انسانیت پیش داشت۔ شما اے وڑیں جاگہے ءَ کائے، لوکلیں مردم گندے، ادے مردم گریباں، شما ٹورسٹ ئے، الم آیاں یک چاکلیٹے، کیکے، زرے، ہرچی تئی گنجائش ءَ بی تو بکن۔ سلامتی۔ مریم، سبتین، ٹاٹا کرو۔ جاؤ، جاؤ۔ گونڈلک شتگاں دکان ءَ، چیزے ٹائٹ گپتا اشی بزگاں۔ اے گلاں، منا اشانی بچکندگ لوٹی، اشانی گلی لوٹی۔ دگہ ہچ۔ شدری، من تئی ترانگاں روچ کپاں ملور باں۔ پدا امیت دل ءَ داراں ءُ تسلی دیاں کہ من پہ تو کاہاں۔ شپ، استار، ابیتکی، منا تئی ترانگاں گیجاں۔ تو بگندئے چات ءَ آپ ءَ پر کنگا بہ بئے، کہیرے ساہگ ءَ اوشتوک بہ بئے پہ من۔ تو سیاہیں ادلساں پوشئے، سک زیبدار بئے۔ منی یاتاں کپئے وہدیں پریشان بئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منی زبان ءَ دگہ ہچ در نئے، یا تو سبحان اللہ یا کہ ماشاءاللہ۔ جالا پیدا کن۔ جمبراں بستا نود شنزاناں۔ کشمیر سک شوقیں، انتہائی ڈولدار۔ گواتی سکا رحیم باری۔ واڑے کشمیر۔ خوشبو نہ کناں اناں۔ منا یقین نہ بیگی کہ ما ادا آیاں۔ اودے نشتگاں لوگا نا۔ دریگا چارتا۔ ما شور کہ ما حیال گندگا آیاں۔ سک ڈولداریں بلے ہو۔ روچانا زانے تو ماہانا وانے، روچانا زانے تو ماہانا وانے، دنیا لیبوئے تو لیبا بزانے، دنیا لیبوئے تو لیبا بزانے۔ اے زندگی ءَ تو دستا گرانے، اے زندگی ءَ تو دستا گرانے، دنیا لیبوئے تو لیبا بزانے، دنیا لیبوئے تو لیبا بزانے۔ اے ساعتانی ہمراہ نہ گواستا، بچکندے پرشتا چہ نازرکیں داستا، ارسانی گوازی چمانی آتی، گم کاں گڑوئی یہ زندگی گواتی۔ من کہ ہستیں ادا چہ ولوگ ءَ ختم کناں۔ او شما کہ ہستیں زیبائی دیست، ڈولداری دیست، منا اجازت بدیے۔ شما سلامت باتے، درست سلامت باتاں، سنگت سلامت باتاں۔ دگہ جاہے ءَ نوکیں دابے ءَ، گوں نوکیں رنگے ءَ، گوں نوکیں مردماں، دگہ وشیں جاگہے ءَ دچار کپیں۔ سلامتی۔